انا مغربي وعندي لك واحد مرحبا. السؤال. اسمك عرفنا اسمك. اسمي اسماعيل. OK واسماعيل، احنا هون انا ماني معدل ندوه صحفية تطرح انت فيها الاسئله، انا ما يطرح لك الاسئله. احنا هون ناقشوا مشكلة قال مشكلة احنا اهل الصحراء الغربية فوتنا فيها 92 عام واحنا مع الاستعمار الاسباني. جيتوها انتم بلا سلاح، بلا قرطاس، بلا دبابه، بلا صاروخ، بلا ما تدربوا على الحرب، وحررتوها باش جايين في الكاميونات كيف الغنم. اشرح لي انا هذا الشيء، اشرح لي أنا هذا الشيء. كيفاش حنا دولة وما كانش عندنا السلاح وما كانش عندنا وانتم غير جماعة وحررتوها. اسماعيل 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 اسماعيل، لا انتم ما حررتوها. انا معاك يا يوسف، انا شوف انا معاك، انتم اللي حررتوا، انا معاك، اعتبرني انا معاك. اشرح لي انا بحال حررتوها، كيفاش مشيتوا لواحد المنطقة شاسعه كبيرة فيها الملايين من الكيلومترات وجيتوها انتم بلا سلاح بلا شيء وحررتوها. اشرح لي. نعم، حررناها بالمسيرة الخضراء، كبيرة ولا صغيرة احنا مشينا. لا ما فهمتني، ما فهمت. شوف اسمعني اسمعني شوف اسمعني اسمعني لي انا، فهمني كيف مشيتوا انتم وحررتوها. درنا مسيرة خضراء اللي جمع فيها الشعب المغربي من جميع نواحي نتاع البلد نتاع المغرب، ومشاو كما قلت انت غير في الكاميونات، لان هاد الشيء راه كان في السبعينات ماشي اليوم، وحررناها بمسيرة الخضراء. هذاك الاخ اللي حررتوها اسماعيل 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 اسماعيل، قول لي كيف منين لحقتوا الصحراء الغربية انتم جايين في الكاميونات؟ شو وقع؟ يعني اشرح لي شو وقع، قول لي شو. ملي دخلنا الصحراء المغربية حررناها وجريناها على العدو. منين دخلتوا؟ منين دخلتوا؟ جريتوا عليهم بالحجار ولا شنو؟ والله شافوكم جايين؟ احنا راه كنا اصلا في المغرب. لا خلينا، انا شنو اطرح لك سؤال واضح، خليني من كنتوا في المغرب ولا ما كنتوا في المغرب. جيتوا يا سيدي انتم جيتوا في الكاميونات، جيتوا في الكاميونات، منين لحقتوا الصحراء هذه اللي يسموها انت المغربية؟ منين لحقتوا بالضبط وشو وقع لكم منين وصلتوا؟ جرينا، انا قلت لك راه ساهل. جريتوا عليهم باش واش بالحجار؟ شوف واش جرينا عليهم باذن الله، جرينا عليهم باذن الله. هو الخطاب، هو الخطاب، هو الخطاب، هو الخطاب. اسمع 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 نكمل الهضرة. اسمع اسمع اسمع، جريتوا عليهم، نكمل الهضرة. جريتوا عليهم باذن الله. شنو سبتهم ليليا ما قدرتوا تحروهم باذن الله، سبحان الله ما قدرتوا تحروهم بالمسيره. شوف اشرح لي انا، اشرح لي انا باغي نفهم كيفاش منين لحقتوا، منين وصلتوا بالمسيره الخضراء هذه، الخضراء هذه. كي تقول شي واحد شكون اللي استقبلكم؟ شكون اللي استقبلكم منين وصلتوا؟ استقبلنا حتى واحد. علاش حنا محتاجين شي واحد يستقبلنا في بلادنا؟ وهو كانت في اسبانيا بلادنا. اها غير كانت في اسبانيا. يستقبلونا في بلادنا، ما مشيناش لبلاد اخرى. اسمعني، وبلادكم حق بلادكم، انتم كاع ما خالكش ما بلادكم، العالم الكره الارضية كاملة لكم. منين مشيتوا للصحراء الغربية؟ شكون اللي استقبلكم؟ واش اسبانيا ولا الجنون الحمر ولا ما لقيتوا حد، ولا جريتوا عليهم بالحجار، ولا جريتوهم بالعصي، ولا جبتوا لهم القران، ولا قريتوا عليهم الرقية، ولا شنو؟ قلت لي باذن الله دخلنا باذن الله. حنا راني قلت لك ما غادي يستقبلنا حتى شي واحد، لان حنا هذه اولا حنا في بلادنا ما غاديش نستناو شي واحد يستقبلنا. ثانيا حنا مشينا عند العدو، مشينا عند العدو المستعمر الغاشم اللي كان في الصحراء المغربية هو اسباني، وجرينا عليه. ديك الساعة نتوما ما كنتوش اخويا، علاش ديك الساعة ما جبتوش الارض ديالكم من ديالكم؟ وعلاش ديك الساعة ما جبتوش الارض ديالكم؟ جريتوا عليهم باش فات الاستعمار البرتغالي وفات الاستعمار الاسباني، علاش ما جبتوش الارض تاعكم ولو كان راكم نتوما راكم فيها؟ جريتوا عليهم باش الرجال المغاربة، الرجال الحرار حروها. غير باش ما وقتها حروها ما عرفتش من طريقه، شمن طريقه. شوف شوف حرروها. شوف انتم ما حررتوهاش وما راكمش عايشين فيها. اسمع يعني لا ما تطول الطريق. اسمع حررتوها باش إلا حررتوها بالدبلوماسية قول لي حررناها بالدبلوماسية، حررتوها بالجيش قول لي حررناها بالجيش. نعم، حررتوها بالمعركة. الدبلوماسية والحكمة تاع المرحوم الحسن الثاني رحمه الله، وأمر باش نمشيو بلا سلاح بلا والو، وحررناها بلا سلاح بلا والو. منين دخلتوا؟ منين دخلتوا؟ حنا هذا هو السؤال اللي انت 90 عام راكم فيه، كيفاش مشينا للصحراء؟ يا غير بلادي. اسمح لي، شوف انا ما يقول لي بلادي 92 عام انت مالك فيها، منين كنت؟ وانا راني فيها، راه انت اللي ما راكش فيها، انت اللي راك في تيندوف ماشي انا. شوف 92. انا راني في بلادي، انت اللي ما راكش في بلادي. 92 عام، 92 عام كانت فيها اسبانيا، انتم منين كنتوا؟ واصلا اسمح لي انا غادي نجاوبك على هذا السؤال. حنا اصلا رانا فيها، انتم اللي ما راكمش فيها. وحده ثانيا، انت في الاخبار لا شوف، لا ينزلك الصحراء المغربية والمحتل الاسباني والبوليس. لا ينزلك.